وانا نجر امينه دحينه هاللويا اغلغلت قال ملز بحال يلين صباح مركاتو يكاتي نز قلع خزرالو ايه قال ملخ جمري قال مليله ودي مالتي اذا تاي بحال بلج تاي بحال كبريز نايم تاي بلجتا ناي نفس بلجتا نفس قلج تبللك اتمنيت حزالك تمصيانا بخم صوكم يدحره ازي اخت مصخلا ግን ቶሎክት ማህራለካ ተዘይ ኮይኑ እስራኤላውያ እዚ ነገር መና ዝባሃል ነገር ሰልቺና ክርስትና እንታይ ገይሩና ሰልቺና ኢሎም ስጋ የለና ናይ ምን ስጋ ናይ ግብጽ ስጋ ኢሎም ናይ ግብጽ ትምት ናይ ግብጽ ምኞት ናይ ግብጽ ሃፍቲ ኢሎም እንታይ ከም ዝኹን ሆኖ ዘራረቢና ታዝደለኹዋ ግን ሓንቲ ጥቅስላ እንታሕት ንኺድሞ ቁጽሪ إسران حموش تنزل أدلي أنا ناي ملأخت منا بليعم زبل سب بيبلنا قصر إسران حموش كيدو سب ناي ملأخت جرا بلعة انتي بلعة ناي ملأخت جرا بلعة نمولو صقاب زخون مقبها سرد اللوم زي أسمروا لي نمولو صقاب تبلزل باي زي أورجينال ناي هيبروك الكيركم ترى أريهما نمولو زخونة تقما مالتي اللهم سا صقابو نمنتاي سب سجا بلي أخذ كله خمس سمعه زسيم من ناخذ بلي أخذ له خا ناي سجا دليتو تايقبو يعقبو مالت ناتكلت دليتو يعقبو إذا كله كم سجا خوينو كم أفوكادو خوينو كم أرانج خوينو بستفعل عليه دليتهم كم دليتهم ناتجلت اللهم نهت عناتون نهت عنات عينة سبا خوينا ناتجلت اللهم النابو العزن بور السبات جن تايلهم منا أسرتشنا منا سرچنا مسولو انتي كم زخونه خن الزرارب مولو ما عند خنو دينا لما منا تسرچي كاتاي تخو منا مالت يسوس نفسها ناب كالئ تمنيتات ناب كالئ منيوتات دحرينا يغبص سغات بل زغرمكم ግን እግዚአብሔር እኮ ከምጸልካ خل كبካ خل ኮይ كبካ خلو ግን بጣعሚ زحزن اب ህይወት ካዝ ፍጸም ነገር ከቢድ ዛት ሰው መጽሐፍ ዛር كله ዓለምን በዓለም ዘሎ እንታይ ተበሉ አይትፍተው العالم تاي عالم زلون تاي سلا سجامنيو سلا عينامرو سلا جنزب ممكات عالمنا بعالم يالله السوس للزوان نجرجن بجزيامير زمك عن تداهل هاللويا بتستو هابو هيوت كل جزيتم كحت الزوانة نكرسوس فوكس غير زناد برسب نكرسوس فولو أبز جب برسب continuously إنه نوتو نكرسوس زوانة سب زلالي نجر زي في الأراب هيوتو نجرجن هياو أملاح على إنه بزخير سبجن كبرنا يسيخون كابسنا إن تاي ترفن هاللويا أبخل يكون أب حدار يكون أبناء براهم حدار لما حازقوا تكنيك زي تتقيمكم سلز زي كركم سبات كجرام خوليا فاميليا كجرام خولي نجرجن كنجركا كريستوس إيوس آمين كازغر كاسب أيتخسرن هاللويا تولي إسرائيل أنزو جرام روبلو زلان ما رفع عسرت حدا نخيد من رأيه انتايلو اوكي زلان لكم سوري زحلكم مالتي زحلكم عسرت حدا قطري شديشته كم زي بلنا كاب لعلي جميرنا راي خبر بعد جميرنا تايز بلنا نتب ما خلهم زنبره حوسواس اخب كاب حزبي تافل حزو انت يا زياده حوسواس زبل قال الريح مالهم حوسواس مالتي مالتي بايزو تشارج تا ببحريا اب تشارج كله امان ديو ايكون شي قالل بزولو غانغونا بروتستانت زبال بمول امان دي تشارج متي كله زمن له امان دي ايكون مش تايلو حوسواس አሉ እንደ እስራኤላን ኮጽ ሁሉም ሰው ካዞዝ ነው ያለው ግብጻያን አሉ ወንጀል ሰርሐ ዝተባረረ ዝሆነ ነገር ፋይል ጉዳይ ዘሎ ገለመለ ካለ መንግስት መጽ ካለ ንጉስ መጽ ኸውጾም ስራይ እንዳይዳ ነዝታይ ጸግ ናብ ግብጽ ተተመለሰ መቸስ ከእሰሪ ስለዚህ ነው ብዝተፈላላይ ምክንያት ምስመን ዝወጽለው ምስ እስራኤላውያን ዝወጽለው ደቀ እስራኤል ድማ መልሶም በኸዩ በሉኻ እንበልዑ ስጋ መን ይሃበና እንበልዑ እንታይ እዚ ሁሉ ተጓዕዘም አለኩ በመና እንበልዑ ስጋ መን ይሃበና እታ ኣብ ግብጽ ከምኡ ዝበላዕናዮ ዓሳ ታኢሎም ሓደ أبيت عسى أي تردد كان بركو تبلع زل خامناكو بعسى خنا عسى طعم خوينكو خبر تبلعكو يا أخي نا عسى خنتنت اللوكو أبزل لك ساعات مالتي انتايلو عسى دبا
برجق دبا جن كم يجيرهم إذا ما تحسبه أنا دبا بزح يكون هاللويا كل جزء نرأى إنا راجع كبابي زين جزاوتنا له نبلاي ماركت كأدخله كل جزء أنا برحات نرأى أزجار مكم عاد جاي فلت إجزابي المسكن سبيته ونايت فوت ورا هاللويا كن دبا خم يجير كاتمنا دبا سبي من ندي ها يمنا سب سك دبا زفوت سب سك اللهم نزق باي وزحتنا نفوت قدام أنا سرتشيني فلت إيه شرو دبا شرو مسودها دبا مسودها قل تدنيش يا بكا هاللويا እግዚአብሔር ይመስገን ዘይፋ ሐሽውን አንዱ ሰባት anyways ዱባ ግን ደስ ይለው ዱባ ነው ሊው ዳራን ታይብልና ዱባ ብርጭም ሀብሀብ ማለት እሺ ሽንኩርቲ ኦ ማይ ጋድ ቃንጫን ቀይሕ ሽንኩርትን ጻዕዳ ሽንኩርትን ዘካርና ዘኪሮም በቃ إذا ما رأيت هاي مالت كاب كريستوس وصا عالم زنبر كارلو جزء زنبرن النجار زنبرن activity زنبرن تباب زنبرن هافتي أنا مالت كوز قرم كاب عالم كله نقول تاي لي إمبر زن قاري فهم تلك تجاجي خلنا أب عالم كله خاز غير كيا يقول هذا جوازني كا موت كان كا دروت في خايك يسوع سلا زرخة بك أخذ حنكا قوي تاي بارخ كتو يا دروي تخيلني يسوع عالم حجنا قال أكوي لبون بجكا مانا بجكا تاي بجكا مانا قال يلا إن رأيو يبلان عبيد لا ليه يلا كان بك كله تتزربك منا تتناجرنا يسوع تتناجرك يسوع قال يلا نديب لك أسد قال يلا حدنا أملاك سب يقر منا أنا يا وسلسو إنترف قبري بكارواجز بمحارنيا أوريجان يبان نايت أنت بيتكسيان أبوز نبري شديش أحمد صحافي تعرفه ده حرايجن مصحف قدس أنبيو قال يلندي ويلو خالد أب دليل له ويلو خالد أب دليل له ويلو نابي كير مسيلكم ناب على بيلاتو مالت نوزيهم من فلسفة مالت ناب خالد فلسفنا خاطر جميل لك أنا ومساعته خالد مرتي كبلع جميل كبلع مس جمرة زي كونة صحفات صحيفنا بشركة الله انتهي زبل universal salvation زبل كل سبب حين يزبل أجرمكم أبك سالساي كفل زمانك كايزنا مرسل كل سبب حيني كلايك قدم إحنا نيرنا إنا قبل جميل وناي بليتو ثمرت مالتي سبسي قدم نير قدم مفترى علم دحراي نابز مدر ما تصير له خط صعيد سلست ما صعتنا ودينا إنا نملس تحاوز بلا زول بز مدر زول ما صعتي نبزح عامتات شرط حميسوا دحر سلسة بيتنقل العامت أبوتات أو جزء متمرتو أبزره هو بيكرر تبايل زجرمت انتهي يا مسيلكم إذا حافظ زيسي بزعبا كريستوس يزارمش هيكون دي إذا حافظ يودي أي وقت ولا يدخل إذا حافظ ودع تخوينه بق فريد كودي خاين تخون كخريستوس فريد كيودع إيمانتي يسك زارب كله خا حافظ كله بزعامن يمزارب يلو بزعبا يمزار مقلات حترك هولي خنا بعالم ناب جبس تخيد ناب فلسفنا تخيد ناب نوستيزم تخيد ويكان ناب حق تمرتاعته أبتناي مسكال سرح مقلات كل جزء عنده هنقاعن كل جزء أبو برهان الله هاللويا ناوس خز خير برهان الله بشين يسوس praise God دهرين تايرو خمس بالكم ها اتمنى خا كم فرا عقدة نبرة تريت دما كم تريت عندي دا نبرة اتوم حزب النازرو يعريو نبرو يبلنا مالتي انت حتى نغيد مطر 10 شمون ترايو 10 شمون تنغيد just كاب عسر تخلته موسى بتعم هوغرمر جميرو بعلو موسى خا انتهى هوغرمر جميرو الإسرائيلاويان سجا هابني بلون لو خابئ أنا حرر لهم يلوون زاريان خابئ كم تصور لهم خلأنا سلسلة دقائق قبل خلأنا بقى أنا عايك ثلا نقرب له الجميل موسى دهرين تايلو إجزابير تايلو كاو عصرت حرج جميل موسى أنا إجزابير بلو سلام تاي نباري خافو قبر كاني صور بزلو إزي أبرسي زمبر كايوس من تاي أبقر ميخا مغوس زي رخبكو موجزيت
نزي أبو هتسانات كم تتصور كساع نابتا نباهاتهم زمحال كالهم مدري أب حوف خاط صرو تبل النس نزو كل هزبي إزي أنا دوت أني سيء إيه أبيت باريا أبيت هقلقال أبيت موجزيت كبيد كوي أنا دوري دوكم يزبلنا ها هكذا الله باستر كم يبايزوا أنا دوري ده كائز بلكا اللهم زين تايخا زور ده كاجن الله هاللويا زي قد في እግዚአብሔር أبول لك أصلا باستر موسى كن تايلو يا أنا دوري ده يميل من ده مساقين زلوا بقى يا أخي لنا قلقلوت كم تحاد حارق زمان زلكم بليت ثمالتي زجرا من خن تايلو وزع عسل سلسلة النابة خيلو هذا هون نجر بتاع موسى زنار تاي مسيركم النابة خيو النبال عسقة هابنا تاي نابلو كم يتبع خياتهم كم نورمال بخياتي ها كلها كأت بكي تي حيالت جنرال ولا تقلاص هاي قالت بحال زمر كله سبايتي هم كله انت عنكم بحالة أفمارتي سجا سرتنا منا يقولوا كلها هسارات نعم نفازر نارئين مازر نارئيت مالتي كلهم كبخي جميلهم مسين إياسم ترى كم زي بخوي زردنا أرون بعد زبخي مثلا باستر أرون كبير تجمع له هالو يا نايسب حاجوس نايسب نجر بحبل صار عقل قالين يروي زوي قلتوا يا خميس أرون تاي عقل قلت خيرون يرو لك مسينا بكرم سدية أيتواز إنسان أي مسيا عقل قلت يرو سلسلة عن قبر لنا نايسب في اللاجو تاي ديليت أرمسات خوينات أرمسات خنا عقل لنا سبرات خوينا سبرة تتأرم مسالة شفت أرجال يمت الله مت أورده منام سامي كفت لأنه ميكاتلو سامن تيل كياسب كسبة كياس لذي شفت نعارون عقل قلت عراية تماريس مسا كل عادي تغير عنه يعني وس نفس حساب الملس انتهي له أنا شيء من يعني له أنا دخل ولي يومي يلخا النابخ يو نبل عسقاز هبنا يبلون هبنا يبلون الله نزخ كله هزبي خا زهبو سقاخ كابي كراكني انبزا خبيدن يومو نبزلو از هزب ازي انا بيني كتصورو تايغبركون كتصورو تايبلن اشي اغلغلوت صوردي ويس اغلغلوت ناي كريستوس صور مشكام دي ويس هزب مشكام سمعون هنا دركم اب حدش كيدان زلو اغلغلوت ناي كريستوس لذيب ويكا قليل زخونه صور مشكام تراي صورو خا اصغاي قليل كا تغلغلو اغلغلوت يحدش كيدان صغا سل زخونه مالتي حق خون كلو كن كموسي اخات صيري يلو هي هزبي اخات انكم مغاطي مسل زنه رقدا بقى صورن خصورا كا عينت ينيرو كل سب تشكيم كامزار بقى بزعما مش كل سب محبره سب كما يقرات شيء انا نسب شكما يكون نفسك شكما يكالكم برازر ناي معلي نفسي بغزيار صقا طراي حساون نصا تكون هاللويا بوينت ان تايلو مصور 15 كم تغبرن كاب كونكاس نتمه كراي كيري اب قدمي خامغوس انترخي بسي بحاده عفيتو تايغبرن له بقى تصط ابلن وجها مغوس رخيبدي بقلو يحاو بقى تصط ابلن انا خغلاغل يبقى እግዚአብሔር ጋር አይ ኖ ገና አይखाይለው ሃሌሉያ ኮምቴል ጋር እንደው እግዚአብሔር ህልህ ይዘ ዘቅተ ለነገረ ተብዚኻ አይቱ ሞት እንጽናህ ተረጋጋ አዝብ ለካ ክትውዳ አለክ ሐሳቡን ተኸውደክ ለእግዚአብሔር በውጽ በቃ እዛ ሐዳር ሰርኪ ንቀተለን አይቱ ገና ቆል አቅበገ ኧረ እግዚአብሔር ወይ በጎስ ተረኺባ አይ ጽድቅ ጸልያ ክብር ኢየሱስ ጭራሽ ከተለን ቆላቅ በቃ خطعبي لك صاحب رحمت 30 عمت هاللويا ቁጥር 16 እግዚአብሔር ድማ ንሙሴ በሎ ካብ ዓበይቲ እስራኤላውያን ካብቶም ኣብ ህዝቢ ዓበይቲ ሓለቃታት ከም ዝኾኑ ንስኻ እትፈልጦም 7 ሰብኣይ እንታይ ገበረለ ኢሉ ኣክበለይ ሸኽምኻ ተገብሩ ማለት እዩ ሼር ገበሩ ሊደርሺፕ ማለት እዩ ከቢድን ትብላለህ አንተ ሆንካ አገልግል ተብዝሕ ማለት እዩ እሺ دحرا يريدم صحابو خوني مسو 18 نزه حزب دما نصباح تقدسوا ويكا تقدسوا سغا ختبلعوهم
تام دليل ملوه سجادم دليل هو صباح بقوله تقدسوا تدالي لوه تاخذ بالعهم سجانا يمتى إليكم الله كاب سماي زورده يكون يعني مدري سجاو النت مالتي برقط عينك نغروكم زي انسان سجاي እግዚአብሔር ካብ ግብጽ ታገይርሎም ይዝብል በምስራቅ ንፋስ ተሸኪሞም ጽኢሎም ይዝብል አይገርመኩም ዳህራ ዘሎ ሐሳብ ክሪዮኩም እንታይ ስጋ ክትበልዑኹም እንበልዑ ስጋ መን ክህበና እዩ ኣብ ግብጽ ጽቡቕ ነበርና እናበልኩም ምብካይኩም ኣብ እዝነ እግዚአብሔር ተሰሚዑ እዩ እሞ እምበኣር እግዚአብሔር ስጋ ክህበኩም እዩ እሞ ክትበልዑ ኢኹም ሓደ መዓልቲ ኣይኮነን ወይ ክልተ መዓልቲ ሓሙሽተ መዓልቲ ወይ 10 መዓልቲ ኣይኮነን 10 መዓልቲ እውን ኣይኮነን ትበልዑ በአፍንጫሁም ክሳዕ ዝወጽእ ማለት ታይ ማለት እዩ በትግርኛ ዝተርጉመለ ይሰባለዱ ፍቅር አሳዝ ብለከ በቃ ይወይ አሁንስ መናው ይሻል መና የለም እንደ ገለ ሐሳብ ትብል ሓደ ወርሕ ሙሉ ትበልዑኹም ይሉ ምክንያቱም መና ደው ክብል አይደልን እኮ ይልካ መና ኢየሱስ አይደልን ተልካ ናይ ስጋ ምኞት ማኒፌስት ተገብሩ ማለት ይልኩምስ ሐሳብ እግዚአብሔር ወይ ካብስ ተحلونا እንጸለና ሃሌሉያ በኢየሱስ ስም ኢየሱስ ሆሊ ፕሬዝ ጋድ ኢየሱስ ሆሊ አንሳሪሁም አለሁም አብዝናይ ኢትዮጵያ ዘሎ አገልግሎት አነንታይ ብሎ ንመና ንግዚኡ ደዋ ብለልናሞ ናይስ ምድራው ዝሆነ ምኞትና እንታንገብር ክንዓግብ ዝተባሃለ ይዝመስል ነብዛሕቲ አገልግሎት ማለት እግዚአብሔር ካወመን حرايدو يسدلهم سجا زمص አገልጋይ ማለት ከሳፍ ፍንጫኻ ተዓግብ ምሰምጽልካ ዘሕዘነካ ነገር ግን መወዳት መጥፊኦም ክኸውን ይኽእል ይሰማል ዳህራይን አፍንጫኻ በፍንጫኹም ክሳዕ ዝወጽእ እሞ ክሳዕ ትመንዎ ትብል ቃል አስምሩለይ ዘይሙነ የስራይ ሃሌሉያ ክሳብ ትመንዎ ወርሕ ሙሉ እንበር እዚ ኸኣ እቲ ኣብ ማእኸልኩም እግዚአብሔር ስለዛ ዘንዓቅኩምዎ ስለምንታይ ካብ ግብጽ ያውጣና እናበልኩም ኣብ ቅድሚኡ ስለ ዝበኸኹም እዩ ይብለና ማለት እዩ ድሕሪ ዘሎ ሐሳብ ንስኻትኩም ከተንብቦ ትኽእሉ ኢኹም እግዚአብሔር ከም ዝበሎ ኸኣ እንታይ ገበረ ይብል ከም ዝበልዎ ኸኣ እስራኤላውያን እቲ ስጋ ኣምጽሎም ይብል እቲ ስጋ ኣምጽኡ ኣብልዖም ይብል ንሓደ ወርሒ ዝኣክል ስጋ ተመጊቦም ማለት እዩ እዚ ማለት እንታይ ማለት እዩ ኣብ ህይወትካ ዝኾነ ትክፋል ንስጋዊ ትምኒት ትህባ ኣለኻ ማለት እዩ ናልባት ንፉዕ እንተኾንካ ከም ዝበልናዮ ናይ ስጋ ትምኒት ናይ ምድራዊ ዝኾነ ትምኒት ካብ ክርስቶስ ዘሎ ትምኒት ንስተወሰኑ መዓልታት እንተኾይን ተሎ ትምለስ ኢኻ እንተ በዚሕ ወርሕ ተኾይኑ ከዓ ከቢድ እዩ ካብኡ ሓሊፉ ከዓ ምናልባት ዓመት ተኾይኑ ከዓ ብጣዕሚ ዝሕዝን ካብኡ ሓሊፉ 5 ዓመት ከዓ 10 ዓመት ምሽ ሰባት ዋጋ ዝኸፍሉ ሰባት ኣለዉ ካብ ክርስቶስ ህይወት ወፂኦም ካብቲ ናይ መጀመርያ ፍቅሮም ወፂኦም ነቲ ስጋዊ ትምኒት ንስጋ ናይ ግብጽ ህይወት ማለት እዩ ስለዚ ከምኡ ከይኾኑ እዚ ንዓና ንትምህርትና እንተኾይኑ ተጻሓፈ ይብለና ማለት እዩ እዚ ዝመስል ሐሳብ ተዘራሪብና ኣለና ቀጻሊ ሰሙን እንሪኦ ሐሳብ ኣሎ እንሪኦ ሐሳብ እንታይ ቀጻሊ ሰሙን እቲ መና ብሰንበት መዓልቲ ከመይ ይብላ ብሰንበት መዓልቲ እግዚአብሔር ንምንታይ ደብል ይልዎም እሱን ዘራረበሉ እንታይ ማለት እዩ ምክንያቱም ካለ መዓልቲ እንታይ ንሓንቲ መዓልቲ ዘለካ እንታይ ግበር እረ ይልዎምሽ ሰንበት መዓልቲ ግን እንታይ ግበር ይልዎም ደብል ግበር ዕጽፍ ግበርዎ ይሉ ሰንበት ማለት ቀዳም ማለት እዩ ስለዚ ሰንበት መዓልቲ ዕጽፍ ዝተገበረሉ ምክንያት እንታይ ልክዕ ሰንበት መዓልቲ ቀዳም ማለት እንታይ ይኸውን ኣሎ እቲ ንጽባሕ ዝኣረይዎ ምንም ኣይኮነን መን ይሱ እንታይ ማለት ይሱ ኣብ ሰንበት ዕረፍቲ ዝነብሩ ሰባት ከንታይ ዓይነት ህይወት ኣለዎም ህይወቶም ኣብ ሰንበት ዕረፍቲ መላለስ እንተኾንካ ኢቭን እቲ ፖርሽን ካኑ ባዕሉ ካባኻ ዝሓለፈ ደብል ዝኸውን ሃሌሉያ ንኻልእ ሰባት ዝተርፍ ዝኸውን ፕሬዝ ጋድ اوكي خلت عين درجه سلا زلو سو خنزراربو ክርስትና በخلت ኢኻ ትመቕሉ ተሓደ ዕለት መኑ እናበል ነው ባል ጥራይ ዝነብር ሰባሉ እትኻላይ ካና ኣብ ሰንበት ዕረፍት ዝኣተወ ሰብ ካሉ ናብ ሰንበት ዕረፍት ዝኣተወ ሰብ ካንተ ዓይነት ህይወት ኣሎ ንኻልእ ሰብ ዝተርፍ ህይወት ኣሎ እቲ ደብል ዝኾነ ሬቨሌሽን ዝረክብ ሰብ ደብል ዝኾነ ኣለካምሽ ኢነርጂ ህይወቱ ዝግለጽ ሰብ ደብል ማለት እንታይ ማለት ካብቲ ዝነበረ ካብቲ ዝደሓኑ ድሕነት ኩሉ ግዜ እንዳወሰኸ ዝኸይድ ህይወት ማለት እዩ እዚ ኻብ ይርከብ ኣብ ሰንበት አቦና እግዚአብሔር ነመስግነካ አለና ስለዚህ ሀብካና ህይወት መና ነመስግነካ አለና ስለዚህ ሰማያዊ ዝኾነ እንጀራ ነመስግነካ አለና ስለዚህ ዘይስልቾ ና ህይወት እንጀራ ወድኻ ነመስግነካ አለና ስለዚህ ዘይስልቾ ና ህይወት ምንጭ ዝኾነ ወድኻ ነመስግነካ አለና
إذا ودخا كل نجرنا يغيروا سلزون نمسكنا كالنا كلنا ولوت يمسألنا سلزون نمسكنا كالنا منفسنا سلز عجبة نمسكنا كالنا نفسنا تعرف سلزلا نمسكنا كالنا نسجانا زدل زبلة فوس يكون تأمرات يكون ملكة يكون دنك يكون إجزاء ربو بقويتها بالشمية سابيوتنا سلز قلت نمسكنا كالنا نسجانا زدل نحضرنا زدل إجزاء ربو نابرنا زدل ندكنا زدل زبلة خلو أبيد كاب كريستوس يسوع ذهب كان نمسكنا كالنا يسوع أبزلوا خلو نجرا له هاللويا بسم يسوع صلنا يخلو زي قلت هاللويا بسم يسوع صوعنا يخلو زي يمت هاللويا بسم يسوع زلنا زبلة خبا خسرنا حتى نمسكنا كالنا يسوع كل نجر تشكم سر زخون نمسكنا كالنا حواتين حاتين إجزاء ربو زليهم نزبلة نجر كله بقويتا بكريستوس يسوع سم كمان أبيت الله بيسوع سم أبيدهم حجة قلت نصلنا إجزاء ربو حجة بهوتهم مانيفست خبر نصلنا إجزاء ربو بشم يسوع أبهوتهم زليهم زبلة كله يقلت أنا خصلي بشم يسوع نحفتي تصلي الله بشم يسوع نحاول تصلي الله بشم يسوع زليو زبلة نجر بملو بكريستوس يسوع يملأيه بيسوع سم بكريستوس يسوع يملأيه እግዚአብሔር አብ አብዝ ምድር ዘሌና ዘበለ ሁሉ በኢየሱስ ስለዘለነ መስገነ ካለና ንስጋው ነገር እንኳን ዘሌና ነገር ሁሉ ብናትና ጻርን ብናትና አካይዳን ዘይኮነስ በትንስኻ ዘሃብ ካና ተስፋ ብሽም ኢየሱስ بسمة يتلمون وزبله كله أبوي كوبكم يتباين خمسة صحافة كل نجارنا أبي يسوع يزلله فوسنا أبي يسوع يزلله حرنتنا أبي يسوع يزلله بيسوع كريستوس سم أبي وتكم زليكم زبله كله تقبلوا بيسوع سم أبي وتكم يكلت سكي لما أنت خنصلينا هاللويا قولوا زي بقول له وتكم تنبروا بشم يسوع ملأتكم كريستوس بشم يسوع ملأتك كريستوس بشم يسوع معرف شديش تقطري سلاسان سلستن زل حساب مجمريان رأيا يوحنس شديش تسلان سلستن يسوع تزارب حساب زلال ما وينجرا مخان كم زيب لنا كاب سلاسان كل تنجميرو شعو يسوع بلوم اتخاب سماي زوردنا عالمون هي وتذهب ناي أملاخ إنجرا أي أمه ناي من إنجرا أي أمه ناي أملاخ إنجرا أي أمه شي نتي إنجرا حق كاب سماي زهبكم أبو ينبر نتي إنجرا خاب سماي زهبكم سي موسى كم زي كونه بحق بلوكم الله بهلا أبهلا موسى إنجرا خبكم يجزابير النجير ومبر موسى كاب سماي إنجرا تاي قبرولهم أيورولهم نجار كنت خاب سماي زورولكم إنجرا من مخانه نقولكم أبو يلوه أيقرمكم أبو إلون مجمرة إجزابير أبو إلو استزاربه حد ود أملاخ إلياس إجزابير أبو إلو يفلتن موسى إلو يفلتن أبراهام إلو يفلتن مخنياتهم إجزابير نا أبراهام أبو يكونه مخنياتهم ولدنت بكريستوس ترايس لزقون اتناي مودعتا يوحنس مطمقون كان زبحال كاب نبيات زبلت نبي استبحاله ود أملاخ زي كونسو ود من زبحال كاب سبيت استولد تباهي يسوع زارب كله جن لو مجن أب منجست أملاخ كابخاتكم حدث تولد سب كاب مطمئن كون هنسي عبيل النهار هاللويا سلام انتهي كاب سماي استولد سولد كاب لعل سلست تولد مالتي زغاب صراحة يكون سلست قبل كه سلست انتهي بلنا رأيه يغطي يسوع وصل 34 شعور ساتم قويتاي انجرا ازخ كله سع حبنا بلوه يسبلهم انجرا هيوت انا ايه نبايز مص ايتامن بايز امن كتون تاي قبرن ايتسمن بايز امن تاي قبرن يلو وكان عايز بلعان تايبل ايتامن انتي مالت ايتامن مالت انتي مالت حسيبكم تفلطوا بس قد ايتامن انتي مالت كم زغنا نقولكم ايتامن مالت كل جزء إنرجي ناوتص زي تأمم مالتي ما تجس حادثة إنرجي توصيو تكالو مش خالي إنرجي قتلو بتفترو مالتي هيكون عندي قرب جويها حيل توصيها سكال حيل اللي كاله زي كوي نقطة دكمي خا يس كنت هاي بلنا له أنا جن عايز بالعن جن أنا نهيوة إنجرا سلزخونكو نايز العالم هيوة سلزخونكو كل جزء نداقلقله كل جزء نداقويه كل جزء حيل خابو ناوتص هاي زي بليو زي دك ذات سواي أباغل قلوت دخيم النزب بهالنجر تخكر زي كونه دخيم النزب السبب تدعقاتي منكم تخونا له زي بره النجر الله مالك شحتكم سامع أنا أيدخ ما ننزله
እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ كم يلكم فلتر دخي من بقى إلى فلتر إلى اسك مسدان بزع مصري هنا هاللويا أقدم كم داني تايلك نسها هاللويا نمتى مسيركم كم إلى زي فلت اتنا هيوت انجرا حنسات مسفلق خاب هيوت كم استردك كساب زامتر زي على كاتوت أريكا ولا أريكا كويس بلكم زلوا أريكا تزاريكا زيت ودا سبيخاتكم تبلعها زيت ودا سبيخاتكم بيسوس سم عيتدهم من هاللويا كل جزء داقوهم زيت لهم سباتهم سلمتاي كابتا أنا ذهب كون جراز بلع تاي بلن عيت أمن نمتاي نمسام عاس نزل العالم كلاي كان تايلو عيت أمن إنكاي عيت أمن إيش نغطس قلت صراحة شديشان كنا خمت زبالكم إيو رئيكمني أي عملكمن أبوي ذهبن زبلن أباي كمت إيو أنا أباي كمت أو نتنا أباي زمت خطون وصعي أي دربيون إيه خطون وصع تايبلن أي أبزن تاير أنا تايتر يوزي ناب كروسوس مس أحمل الله معلت دحرينا وصع دربيو أي تقول زخونة سباق دربي كاي كلن زخونة نجر كل أي كون سيد عن منهم قبر كاي كل أي دربان نزل العالم النابل اللي قتصل نسخاتكم عم بو أنا جن تولي إلى قطر 40 شمونتن كنقرأكم 40 شمونتن نخيدسكي قطر 40 شمونتن تايلنا أنت حتنورد إنجرا هيوت أنا إيه تبرك الله زي أيد ليه إنجرا هيوت مني أنا لكت أبسماي كابسماي زور دزنا بره إنجرا هيوت نبوتاتكم مستوهابة مسالين هات إنيرو إذا خا أنت يتبقى دايك بستزرارب أنت إنيرو ها أب مدرب ده خدوا خلوا كل جزء خبلوا خلوا أنت يخون نيرو ها هذا برتع قالوا زاد اليوم إنرجي بملو خاب وين زرخبوه خاب برتقال زرخبوه ها خاب سجا زرخبوه اللهم سا مثلا بس سوم زبل عناية مقبضات اللهمش بزح نجار بالعناية ها أنا أنت كنا نجركم خلي بزح نجار باباي أبل قلم فرط فرطها فرط راي مالتي فاتا مكروني باستا كل نجار بالعناية هيكون كلكم بتقبضها لكم انجرا قيصر خابز مدر زلو ناي مدري تفطر كل ترخبو زنبركم كن كابت حنت تبلع منا بمولو خاب خات وهاب كبرني يزيون بريز جاد صوت عايز يكون زغره من نجر انا نسلك خبالو خلو طعنو مولو ينيرو مخنياتم ابرخه هوسبيتال اي نبر حكيم اي نبرهم امنقوم زحامه سباي نبر بخمي لكاز بالعوز نبرو نطعناون زغرغل ينيرو حمام كمص خلو اتاك غبرونت حمام مالت انتاي اتنا هيوت انجرا سلازي زنا هيوت انجرا ملكوتاوي مالت ناي سب انجرا يكون اسكتوليلنا انتاي كم زتبحال بحدث ابولي كدان كريكم ناي ملاخت انجرا تباهيل ناي متى انجرا تباهيل ناي ملاخت انجرا توليلنا مزمور 80 شعتن ما نو 70 شمونتن نرأي مزمور 70 شمونتن ناي ملاخت انجرا تباهيل ملاخ زبل عوز نبر انجرا سوبر ناتشورال اوكي سوبر ناتشورال تاي مالتي ليلة تفضل نغطل مزمور 70 شمونتن مزمور 70 شمونتن قطر 10 3 زل حسام رأيوه مزمور 70 شمونتن قطر 10 3 تايب لنا بحر مقيلو أحلفو انتهي قبرة بحر انتهي قبرة اوكي بحر مقيلو ما ترديكم ديقن مالتي افت بحر خبط حولو ما تشس كل سب يسطنبر اي مقل ايكون انت تفطروي اوكي وا من لا زم حماس سبتها لي توصل حماس غالي ግን እቲ ባሕሪ መቐሎሞ ደዋ ቢልዎ ይብል መጽሐፍ ቅዱስ እስራኤል በተደረቅ ምድር ሓለፉ ምስ በለ ዝገርመኒ ከም ግድግዳ ኮይኑ ከም ግድግዳ ማለት እንታይ እዩ በትግርኛ ዝባሃል ከም መንደቕ ነበረት ማይ ይብል እና ሓልፍ ከለው ሰባት ኩሉ ተገሪሞም ነቲ ማይ ተች ዝገብሩ ይመስለኩም እንታይ እዩ ዝግረንታ ዋይ ተኣምራት ማይ ደው ኢሉ መቒለ ሕሊፍዎም ናይ እግዚኣብሔር ተኣምራት ናዮ
بحر مقيل حلفوهم تراي زي كونه مصحف تزارب كله اسرائيل كا مس موسى تحبابيرهم يبشلنا تحبابيرهم مسو تطميقهم زبل قالوا مش اذا مالتي مالتي نحنا كا مس كريستوس ኢየሱስ تحبابيرنا موتو بمزسل موت مسو تطميقنا تنساء بزمسل تنساء مسو تسينا هاللويا نساتهم قاي بحريم تطميقهم نحنا ግን بموتن بهيوتنا تطميقنا praise God مسو موتنا مويتو نحنا مسو مويتنا مسو تسينا كبرنا يسيكون زلالم هيوان كوينا مالتي thank you holy spirit hallelujah نزلال سلازي እንዳይሎ አብቀርኒ እንዳይገሮ በባህር መቅይሉ حلفهم نماي كم كمري اقومو معلتي بدبنا ملو ليتي ببرهان حاوي مرحم اذ بعلو مني دمنانا يسوسيو بعلو تحوها مني يسوسي ابرخا نخاوح ጨረዳ نخاوح تخوحنا قالاي قرنطس معراف عصرت مش كاب اب كوحسي كاب كوح ما هيبوم يبلنا كاب تخوحها ستي يبلنا اتخوحها اماني لنا يسوس نبره كلنا كحد كوين زغلص زنبره يسوس اب هيوتنا زلينا زبل حد كوين زغلص يسوس علينا هالو كويتاي بارا مغوس نزليو مغوس يسوس طبب نزليو طبب يسوس حيل نزليو حيل يسوس praise God ገለገለ ሰባት ነው ማለሁም አብ ሐዳርና ጦያ ሰባትኩም ኮውን ደቀና ጦያት ኮኑ እንታይ ክንገብራለና ዝብል ምኽርዝ ዝሓትና ሰባት አለው ዳህራይ እንታይ አምጽበይ ዝሆነ መጽሐፍቱ አብዝላ ሓንቲ መጽሐፍቲ አላ አይዛረበኩም ናጅሁም ናይ ሐዳር መጽሐፍቲ አተቀሚጣላ ኮሙ ትብልዎም ዝመስሎም ሰባት አነ ንግረኩም ጦይ ሐዳር ዘለዎ ሰብት ኮኑ ጦይ ህይወት ዘለዎ ሰብት ኮኑ ተኹንኩም ጦይ ኢየሱስ ይዘልየኩም ደቆም ጦያት ኮኑ ተለዲኹም ዝሆነ ቴክኒክ ታክቲክ አይደሊዮን ኢየሱስ ይዘልዮም ምክንያቱም ኢየሱስ ኩለንተና ከም ተመነ ኩለንተናኦም ኮይኑ ዝግለጽ ዝነበረ ኩለንተናዊ ህይወትና ኢየሱስ እዩ ክርስትና በክርስቶስ ኩለንተናዊ ህይወት ዝመጽ ማለት አሳይ ፍሬያማነትና ክርስቶስ አይኮነ ክብርና ኢየሱስ ይሁን በዘይካክ ተፍሪት ሆኖ ስለተባልና ማለት ዝሆነ ይሁን ሰናይ ነገር ተገርናው ክርስቶስ አብ ዝሆነ ይሁን ዝበለጸ ነገር ተተራኺምናው ክርስቶስ ኢቭን ነጊሮኩም አልሁ ዓመታትናውን ክርስቶስ ደኪም በቃ ተወዲ ናቲ ዓመት ዝባል የለን አብቂዒ ዓመታቴ ኢየሱስ እዩ ዘመኔ ኢየሱስ እዩ ኢቭን he is my future አይ ማኒ እስከ አሜን በሉ ገለመላ አይብልን አነ ገብረ ኢየሱስ ግን ትሪዳና አላልሽ እስኪ future ክርስቶስ ይወል እስኪ future ዘላለማዊነትስ ይገርመኒ ታይል ቀጽል ዘለ ሐሳብ ራይው ቁጥር 15 አበረኻ ነኻውሕ ጨደደ ከም ካብ ዓሚቕ ባሕሪ ብዙሕ አስተዮ ዓይነ ማያት ካብ ከውሒ አውጽአ ንማይ ድማ ከም ውሑዝ አውሓዞ ግናኻ አበረኻ ነቲ ልዑል ተሃላሊኾም እናቀጸሉ በደልዎ ንምንታይ አንበዲለሞ እናተሃላለኹ ታበደሎም ነይራ ነገሩን እስኪ ዘወልኒ ሓደ ዘይማን ከላይካ ምጉሩም ራን ምሽቶ አጉረም ሪሞም ኮ ኢቭን ኣብዚ ዘሎ ቃል خريئكم ኣብዚ ባዕሉ ኣብዚ ሕጂ ዝብለኩም ዘለኹም ማይ አፍሊቆ ሂቦም ዝብል ዘሎ ኣብ ዘህልቁ ምዕራፍ 10 ሸውዓተ ኢኹም ትረኽቡ ኣብዚ ሕልቁ ምዕራፍ 10 ሸውዓተ ዘሎ ሐሳብ ክትሪእዎ ከለኹም ከምኡ ኸ ዘሌዋውያን ምዕራፍ 10 ሓደ ቁጥሪ 6 ዘሎ ሐሳብ ክትሪእዎ ከለኹም ብጣዕሚ ዝገርመኩም እስራኤላውያን አጉረም ሪሞም ይብለና ስለምንታይ አጉረም ሪሞም ማይ ስለዘይ የለ ምክንያቱም ልክዕ ምስ ወፁ ባይዘው ወይ ካብ ግብፅ ሒዞሞ ዝወፁ ንሓደ ወርሒ ጥራይ ኣገልጊልዎም ንክንደ ግዜ ኣገልጊልዎም ካብ ዓለም ሒዝናዮ ዝመፃና ሓደ ግዜ ናትና ፃዕሪ ናትና ገለመለ ንብሎ ነገር ኣለካ ምስ ኤነርጂ ገለመለ ንብሎ ነገር ናትና ቴክኒክ ታክቲክ ንዝተወሰነ ግዜ ዘገልግለና ልክዕ ክውዳእ ክጅምር ከሎ ግን ፀጋ ኢና ንሓትት እግዚአብሔር ሆይ ናትና ነገር ክውዳእ እንፀልለና ሃሌሉያ ናትካ ነገር ተወዲእ ኢሎ ማለት በቃ ጽቡቕ ኣለኻ ማለት اللهم صل عد حارس زنبور تمهارو قدم አገልግሌም ከሄደ ማለት ተወዲኡ ተሰሪሕ ኢልዮም ዳህራይ ለይቲ ይጽልይ ነበር ነገርኩ ምሽ ውዳ ተነስ ገለበለና ወሉ ይጽልይ ነበር ኮም አይነ ጸሎት ጸልይ ዝነበሩ 30 ገለን ጸለይቲ ጦረኛታት ማለት ተዋጋእቲ ኣብ ሓንቲ ለይቲ ይራኸቡ ነይሩ
ليتهم هواجو زحدرون يرو دحراي توديو أبكي سماي تخفيتيو سيطان تسعيريو قبل زبهالو ناي مسكان سيطانون ترقيتيو كل نجار تودي بك كابخات صبا نجار عينها خفت مسلاي إذنها خفت مسلاي قال أملاك كبر هالكا مسلاي بقال أملاكن بفلتاتن بتصقان معباي تراي زليك كم أيلم هيرم صوت أخو دحري استوسنا صومندي قال دولي لهم كم يلو قدساني لهم وأنا سامي زانا حدار برنامج كل تسبت راي تريفاي صبو قبوري ليه نمتاي كل تسبت تريفا وتم قالوا نعوذ بحاله خلو أرى تودي لنا إسامة مجلها كده فنا عندك قصة عندي عام تواجينا كويلهم هجي خم إلهم مالت جن كل جزء هذا قصة يكون ده برنامج مزلخت كرت ليه جن تخوينا على مالت تاي تودي على مالتي كاب جبت حزام ما تزوج تاي سعري تودي هجي من قصة لي مالتي نايجزابير تصقاغ تصري بيسوس سم ناتكازي يكون صعر خصلي بيوت هاللويا ناتكازي يكون صعر خصلي شو تصلي تباهلك يكون كان تصلي ها سبخ تباهلك يكون كان تسبخ افكر تباهلك يكون كان تفكر محر ناي محرت اربعه منقد تباهلك تماهلك يكون كان تمحر بعلو تمحرت يزقلص بعلو تفوري يزقلص بعلو تناي እግዚአብሔር ጸጋ በጸሎት ይዝግለጽ ክብር ነው ኢየሱስ ይሁን دهريو خمسة كبر خمسة تكبر قال بلا تباهيل كخمسة الله كامش زخونو سبات بتقص زمر حواسة يتخون ناتشورالي زخون مالتي تفطروا يخون هيوت كمالتي كبر نقول تايم لك سب الزراب خمسة جمر كله خمسة الزراب زي الزراب خمسة كر لمثال أنا جي نايم الزراب 4 من قدتات كمية الزراب زبلت مرت يلي ندي ها كمية حديركم نختبل تاي اللي كقدماي كلاي ها قالوا أيمر الناي تفطروا إيزي هيكون عندي مش لو يا نايك زابير قام مزراب تفطرهم نايك زابير بحر النمجلات تفطرهم يخبرني يسيون أبوك زابير إذا تفطرنا بيوتنا قلت سلا تحجزنا أنا مسكنا كان لنا هاللويا thank you Holy Spirit إسرائيل عندنا قروم ريما بلنا توهيبوا مزولنا قراي فلتون لمون كينا قروم رم تصحيفنا له بشير باولوس كم مهار لنا خو متى بكريستوس يسخلوا نجار قريب لهم خوحهم كوينو منهم كوينو دمنهم كوينو حوهم كوينو أطبقوهم أساقيروهم من الإنسان ونجار أي نبرد نجار جد أمانجو زخونا بلتش تبلهم نجاران بلتش يبلنا يخلات نامش أي بلوكم عندي يبلك أكو حنس عن بلتش تبلك أكو أزاي نفس زيادة سق بالك ساب تبلا مالتي بلتش يبلك أي تايجن من تاي ساب معزيو قويتا يلنا قال بلا أنا حجي حنسا سيدنا يكون دسيف غيرني هاللويا كن أكل كلوت كن تايجن إجزابير هوي مالت سيلك أبو عمت حرك زي قال تحاسب حسابك يا أبو عمت حرك زي قال لقيت مكاي هقات ما نخلو يشود الله دخو زغير نسكن دكوي نستو زغنت ودقاي تبزيح 10 دقائق كحسب تغلق يا يسوع نابلكو ندحر ترفكو ده خوين خو سبد قديمني خيرالو ازمادي زمدي عرفتي يطلالا كل هفتيما هاللويا سامي يس تبلالا هاللويا بعمل حركه تذكرنا مالتي وي بشدي شور حق خون خير كويت يبارك وي زغون يزي بلج بلاك زغون ነገር تحرى نجيركم ده مشي حدا عركنا قدم قدم بعالم زنا عالماوي عركي نا بيزنس صار حنا حنسا صحافتي اوريدي دبي قال ملا خاميرا سكيورتي غير يزمص ريتش كوين طعم تعرف انه يدور لينا ابي حزل خيلنا دي سابا له خيل ناس كمصا شاي بن بل قال ملي شبلي تقاصيرنا برازه سلام كو اخيده صبوك يعني يا بلسان بقلنا تصلو خي خيده برازه بلسان نتصلو خيده بمحارኛ እና ጉረመኑ ተመለሰን ገዛ ማለት لمن تاي تجمعين تاي قاطيبني እዝሳ ማዓት ነገር መሊእን ማለት እዩ ታይ ትገብራለህ ኃይል ያገልግሎት የዘገልግል ዘሎ ኸይዲ ኦኬ ፓስተር ኮንካ ኦ ይገርም ስራሕ ገለ መለ አታወጻ ኸንታ ያለካ ገልበል ምንም እግዚአብሔር አብዛ ሐለፈስ ጀመርና ሐሳብ ኦሬዲ ነይሩ አቡና ጀመር ክንቅጽል ማለት እዩ
بزعبا ناي سماي منانا يسوس زبل حساب إننا تزراربنا تصريحنا خبرني يسوس يقول كاب سماي زورد منانا يسوس إلنا تزراربنا يم حسابات سبيشالي ناب كل سا خيدا يكونن جن كم ميجر زخون حسابات هزني يم زنبرنا قدامي كلاي سالساي رابعينا رينا يم زنبرنا حسابات نيروم تنايم جمريا انتاينا إلنا زنبرنا أجزاء أبي هير كاب سماي منا خبهم كله نايم دراو نجر زي بلو ويكا كابز مدراو زخون استرجمت مدر إن شاء الله أبز مدر أورد زلوا نجر بمول كارسد هنوال تايم على ترجمي كابا خاصة العالم مدر استرجمت يكون تباهيل تصحيفي متصحف كل زارب كله قمها وز انجرا تبلع خا تباهيل له سطر زي يكونس مدر حيلاي تبكان زبل على كأتقميت له سطر يكونن أدم نبعلو بزي إزاز ومخنيات حتىاتنا في وتم ساعته بحتىات مخنيات كان تأتيو موت أتيو يزبلنا متصحف كدوس إذا خلوا نجار مستفاد سامجن أجزاء بيرجن كابز مدر زي يكون نجار كهبنا الناس لزدلي praise God كابز مدر زي يكون مبل كابز مدر زي يكون مستا كابز مدر زي يكون هيوت مالتي كهبنا الناس لزدلي أجزاء بير أقدموا أبلو كده إسرائيلاويان ملكة غير يوم نيروز بالحساب رئينا نيرنا تير يوم زنبرة نجار كان تأيو زت ساعات مراف عصرت شدشته خم حدا جميركم تريقوا تخليهم تايلنا نيرنا كاب سماي زورد انتاي مانا يا منا أزول أنا بمحارين سلزل موركو جن منا مالتي هاللويا سلزي زمان نازي انت يزمسل انت تباهيلنا قدماي نيم جمريام نجر ابز مدرز بقى لا يكونن ابز مدرز تسرحونا يكونن قط تخاب سماء يمصي هاللويا اذا مالت انت مالت تباهيلو اب حدش كيدان كابز مدرز زي يكون ناي مدرز زي يكون ناي مدر مان زرن زي بلو كاب سماء يستغلص ناي سيوت انجرا منانا يسوع praise God هاللويا That's why نحنا لك ناي السماء إذا خلنا نقدر كنبلع خلنا أبز مدر زولو نقدر زبلا أب هيوتنا influence خبرنا أي كلام كبر نقول ده يقول سبات أبز مدر زي بزي منهم زخونة influence ويكاد الواق ملالس انت أخوينهم زخونة يكون حيل حزم زي كده انت أخوينهم تأم مالتيو كاب سماء إذا خلنا نقدر بلع عمله مالتي praise God وده يبارك كاب سماء إذا خلنا نقدر كمان خلنا كل جزء سماياوي نقدر خاطرنا برابز مدر زي سماياوي نقدر تخوين خا أنا زمدر زي support naturally بحال مالتي سوبر ناتشورال مالتي مرت ترينيا لا تفطروا مالتي لا تفطروا نجار الله تفطروا زلوا نجاراتون الله ناتشورال زخونة سبز نبرون أبراون الله نجار كن كابز مدر نلعل زخونة ذات سواء يسبع له خزارة كلون تايلو خابل علي زمت خاب كلون لعلي سلزي خابل علي خاب زمت أو تعال لعل خريب زخال يلا للو سلزي خابل على خطول لك قال لك هايلو هاللويا تغلى لا بزعوا لعل كويس زارب زلوا سلزي لهم عينهم يبرح هو تقبلكم وزلهم هيوتنا يلعل هيوتي تبلع زل خامق من هاي العالم مقبي هاللويا لازم مقبي تبلع على خبريز قال نايم تايم من هاي العالم زخونه مقبي مالت سلازم إسرائيلاويان أبدر بدا خوصهم كلهم تايجيروهم كاب جبس وصيهم علىهم يلوم وصينا لنا يلومو سلازم وصهم كاب جبس أبرخاهم زلهم هو برخا لنا أبرخان تكون كخا خمت جبس زنبر كايو عطرن كزرنا يتخلن خمت جبس زنبر كاينا بوتيك كخلان كتجزا يتخلن خمت جبس زنبر كايو أبز مدر زلو بانك تتوصي خاص خون نقدر تكبر تكما يتخلن سلازم سماي كخفت لك عندهم مالت يا رب زول زلك مرة تاي سماي تاسو أبز مدر خلنا ملالس كلنا كلنا جناس تعاطوا of course نحن خرسنا سلزخونا أمنت سلزخونا كم توم سبات بستجبر مرة من جدي رونج بزخونا حدقني بزخونا من جد سلزين غير نجارات كلهم كتعاطونا هو اليوم إجزابير المسجد سماي جنا عنا خفتي هاللويا كبرني يسيقون هاللويا بقى سماي كفتي عنا كل جزء مالتي بقى بستخفت سماينا النبر نحنا تفلتوا وزن لكم نسيو كل جزء يخسر وزن لكم أزي مالتي كابزوت أي never هيوتكم access كتهبوا يولكمن تسمعون تريون نجار تحلوا وتقول لكم كاب كريستوس وسع مالتي سلزي أنت أخزار الدليل تقدمين توانا مسارته ونجارن كاب سماي زورده منا خوينو يقلت الله من الزنبرة من يلان يرنا سكن جارون مجلس الليل أيكونا ترى تزمته هنا هاللوي فريحهم ما قد زاد تسنكي تزبل العيسوس كم يجيرون تولع عند الله خان السخاء يسوس هاللويا تولع الله خامش نولع الله ناكينا يسوس بايزوي قال بقال استزاربوا نجار يزن نقرأكم لما أنت يسون تايلو كاب إجزابير أف بزوت قال بر بنجرات راي عين برن تباهيلو تتحيفي إلو استزاربوا ماتيوس معراف 4 زقرمكم لك خابت كاب نايمنا تقسم سيو تزارب هاللويا سلسة يبلنا الله يسمى سيركم أنا زبوكم زلوا هو كأخابي توصلوا زلوا مجبي كاب إجزابير أفزوت ما أدي يزبلنا زل أنا ناي سماي ما أدي أنا ناي إجزابير ما أدي كاب إجزابير زوت أخونا إجزابير هوتي أنا خبرني يسيقول ما يسوس سكتورو لنا
لما أنتي علت زخون مقبنا زنبر يسوس أبولو كيدان علت مقبم يورع سل زنبر أنا حجين دحرتكم ولا ساير المهنياتهم الفيديو لكم أو قدم أي درجة زنبر حسابات تزارري ما سل زنبرنا طلو يلاقن لما أنت نقولكم زدلي علت زدلينا علت زأخلنا مقبنا يسوسي هاللويا مخنياتهم إسرائيلاويان تايلو ومنيرو أتي زورة منا إسرائيل وو قدم أي نقر نقولكم يسمو من يلكم يرا سمو من صبوا لما أنت لهم تخكل أمزيا سمو منيون تتبهيلون تأيو قدما يتخكلين سمون تأيو لكم يتردكم دحرا يمسك أنا بمحارنيا من دنو لكم منا مالت من دنو مالتي هاللويا بتقرينيا ها سمون تأيين تتبهيلو سمو منين تتبهيلو نتمنى أن تأيو سمون تأيو إلى مسي مرسي يرحبون دحريت حدا سمون تأيو قتيلو سمون تأيو كلتا مليون حزب الله 3 مليون حزب الله سمنتاي خبر جميرو دحراي سمنتاي نو لاعين سمنتاي تباهيد تاريخ مسحتو ኢየሱስ መስመጻ ግን አኔ አይሉ አሜን አሜን ሃሌሉያ ኢየሱስ ዚስ መርሲ ክብርኔ ይሁን ኖ አበርሃዳ አመና በልዕና እንዲና መና ማለት እንታይ በልዕና ኮይ ናይለም ወኮ እንታይ ይልኩም ወዝ ነበርኩም አኔ አይሉ ማለት አይፈለጡም ግን ብራዘርስ በጣም ይምዝገሩ እግዚአብሔር ከመስራኤላውያን አይነና ከይፈዝ እንጽልላና ሃሌሉያ አሞንጎም ተበላሊስ አይፈለጡ መልሶም ይኔሩ ኢየሱስ ለዘመናት ዘነበረ ሕቶ መልሲ ኢየሱስ ይኔሩ ዳስዋ ኢየሱስ ቀሊል ነገር አይነበረን በዘይ መቀባሎም ባይዘው በኺሎም ይዘ መጽሐፍ ቅዱስ ለኢየሩሳሌም አፍትራይ ሞዳታ ዘነበረ ክስቀል ዳኸደ አብ ውርንጭላይቱ አህያ ምሽልዎ አብ ውርንጭላይቱ አርጊ አብዒሉ ቴንኪው አብዒሉ አርጊ አደይቦሞ ክብርኔ ሲሆን አደይቦም ሐዳሽ አርጊ አባይዘው ሐዳሽ ራቫፎር ማለት ይብዝባሃል በዘመን ወይ ከአቢዋይዲ ማለት ያፍራይዝ ጋር ሐዳሽ ቢዋይደም ጽየሙሉ አንጾለ ኢሉ ምስኻ ማንም ሰብ አይጻዓነትላን ነራ ህፃይና ይፈልጥን ወይ ከአሰብ ደይቦ አይፈልጥን ማለት እዩ 00 ያ ማለት በአማርኛ ክብር ይሁን 00 መኪናም ጽየሙሉ ሐግሶ እኮ ሆሳአና በጎይታ ስም ዝመጸዝ ተባረኸ ይሁንና ብሎን ጽፎሙሉ በቃ በጣም ዝገራረም ነገር ገይረሙሉ ኢየሱስ ግን አብሉ ጉዳት ነር ወስፈልጥ ነው ጉዳት እንታይ መስል አይተቀበሉ ድሕሪ እንታይ ከም ዘጋጠሙ ይፈልጥ ነው you know what ኢየሱስ ተዘይ ፈሪጡ ሰብ እንታይ ከም ዝኸውን እና ነብዕ ኢየሱስ ከም ዝነገረና ትፈልጥ ነው ኢየሱስ ተዘይ ተቀበሉ ሰብ ኢየሱስ ተዘይ ተረዲኡ ወሰብ ኢየሱስ ናይ ግል መድሓኒት ገይሩ ተዘይ ተቀበሉ ሰብ ከም ዝጠፍእ ትፈልጥ ነው ካብዝ ናይ ዘለዓለም ዝህብ እንጀራ ተዘይ በሊዑ ሓደ ሰብ ንዘለዓለም ከም ዝጠፍእ ትፈልጥ ነው እሱ ናይ ኢየሱስ ንብዓት ማለት እዩ that's why ሼር ገይርና ያ ናቱ ንብዓት ናቱ ነገር ሼር ዝገበረ ሰብ ወንጌል ካብ መስበኽስቕ አይብል ናቱ ነገር ሼር ዝገበረ ሰብ አኽኢልዎ አፉ ሐትም አይከል ከመይ ጌርካ ኾነልካ ከመይ ጌርካ ሰብና ጠፈእ ማለት ክብርኒ ኢየሱስ ይሁን ስለዚህ ኢየሱስ ናይ ሞዳእታ መስከደ በኺሎም ይብል ዳሕራይ እንታይ ኢልዎ በቃ ኢየሩሳሌም ናይ መብጻሕኺ ወይ ከዓ የመጎብኛትሽን ወራታ አላወቅሽምና ልጆችሽን ይበተናሉ ደቅኽ ብትሆኑ የሚልዋ አሕዛብ ቅጽርኺ ከፍርስዎ የሚልዋ ንሽሐን ገለን ዝኣክል ኤግዛክት ኢየሱስ ከም ዝበላ ኮይና ማለት እዩ anyways ናብ حسابنا ክንመለስ ከለና እንታይ خزارب ደሌት ዋና ነጥበይ እትመና ትርጉም ሪኢና ነርና በቀደማይ ማለት እንታይ ማለት እዩ خላይካ መና እንታይ ይመስልና ነርና መና ድርጭት ዝብሎ ቃል አቀሚጥሎ መና ዝመስሎ እንታይ ኢልና ነርና ቀዳይ ዝክሮ ይኹምሽ መና ዝመስለሉ ቀዳማይ ነገር ናይ ማዓር ቅጫ ይመስልሽ ወይ ከዓ ናይ ማዓር ቅጫ ማለት እዩ አይነቱ ረኸን ጣዕሙ እንታይ ይመስልና ነርና ጣዕሙኻ بزيتي بويرا استلوسه وكعست استلوسه ولا عيرنو قጫ ይዝመስ ቴስት ተገብሮ خلخ ጣዕሙ ናይ ዘይት استلخي ቅጫ አይነት ጣዕም ነው እዚ ኸአ እቲ ቅጫ በዓል ክርስቶስ እዩ እቲ ዘይት ኸአ በዓል ክርስቶስ ይኽብርኒ ይሁን ዛትስ ዋይ ክንበልዑ ከለና ክርስቶስ ሕጂ ዝተላኸ ፕሮቲን ዝተመልኡ ሃሌሉያ ካርቦሃይድሬት ዘሎ ሃሌሉያ ኢነርጂ ዘሎ ፕሬዝ ጋድ ሓይልን ብቕዓትን ዘሎ ህይወት ኣለና ሃሌሉያ ደኺምካ መጽእ ካለኻ በርቲዕካ ኸትኸይ ፕሬዝ ጋድ because of ካብ ሰማይ ዝወረደ መና ኢየሱስ ስለዘሎ ማለት እዩ ዕለት ንበልዑ መና ናስ ስለዝኾኑ thank you holy spirit hallelujah ዳሕራይ ከም ዝበልኩኹም መና መዓዝ ይእከብ ኢልና ነርና ምሽ ሳልሳይ መዓዝ ይእከብ መና መዓልታዊ ምሽ ንጎ ኢኻ ትእከቦ ንፅባሕ ኣይሓድርን ኢልና ነርና እንታይ ማለት በኋላ በኋላ ብዛዕባ ጽባሕ ብዛዕባ ክርስቶስ እናሐሰበ ሓደ ሰብ ብዛዕባ ጽባሕ ይጭነቃሎ እንተ ኮይኑ እንታይ አጋጢሞሉ ማለት እዩ ስሳ አጋጢሞሉ
ምክንያቱም እስራኤላውያን ለቂሞም ወይ ከዓ ምስ አረዩ ንጽባሕ ዘድልየኩም ከይትደልዩ ምክንያቱም ዘድልየኩም ንሱ ኢልዎም ነይሩ ጽባሕ ሁሉ ግዜ ስለ ዝመጽእ ስለ ዝግለጽ ከይትሓስቡ ብዛዕባ ጽባሕ ማለት እዩ ወይታ ይባረኽ እስከ ብዛዕባ ጽባሕ ይበሉ እስኪ አይጨነቀሉን በሉ እስኪ ክብር ንየስ ይሁን ስለምንታይ ከም ዘይትጨነቀሉ ንጽባሕ እግዚአብሔር ዘዳልዎ ነገር አለ ከም ኮይና ኢየሱስ ብዛዕባ ጽባሕ እንታይ ትበሉ አይትጨነቁ ጽባሕ ጭንቀትን ባዕሉ ይጨነቅ እዩ ታዲያ ግበሩ ናይ ሰማይ አቦኹም ተመልከቱ እዩ አይዘሩን አይዓጽዱን እዩ ናይ ሰማይ አዕዋፍ ረአይዎም እዩ አይዘሩን አይዓጽዱን ናይ ሰማይ አዕዋፍ እንታይ ይገብሮም ይመግቦም መን ይዝመግቦም ናይ ሰማይ አቦኹም ስለዚህ ንስኻትኩም ዳኸ ከመይ ጌርኩም ብዛዕባ ጽባሕ ትጨነቁ ከመይ ጌርኩም ብዛዕባ ትበልዕዎ ብዛዕባ ትሰትይዎ ብዛዕባ ትነብርዎ ናብራ ትጨነቁ ከመይ ጌርኩም ናይ በሓቂ ከነግረኩም ሓደ ሃፍቲ ዘለዎ ሰብ ንበል እሞ ብሃፍቲ ይምካሕ ምሽ ምሳሌ ምካሕ እንታይ ዝምካሕ ምሳሌ 10 ሚልዮን ዘለዎ ሰብ 10 ሚልዮን 10 ዓመት ከንብረን ኢሉ 10 ዓመት ሴኩሪቲ ኣለዎ 10 ዓመት እዚአን የንብራን እየን ድሕሪ 10 ዓመት ይፀገሙ እምበር ብገንዘብ ኮይኑ 10 ሚልዮን ኣብ ኣካውንቱ ዘለዎ ሰብ ጽባሕ እንታይ ክበልዕ ኾን ኢሉ ዝጭነቕ ሰብ ኣሎ የለን ምሽ نحن 10 مليون أيكون توهيبنا زلوا بعد خريستوس توهيبنا زلوا هاللويا ده صاير معلتاتنا خريستوس يعني معلتاتنا بكريستوس تحيزنا الله بك أزيد غريس مالت بايزوي سبات كل يوم قالوا ودي أيش إنك أنديو أي جلدي ساعات صباح هاي تسألني خا صباح هاي تسألك ريت بدني خا صباح معلتي يعني يرجعوا الله تلموا يقولها يعني على رجوم معلتي كبرني سيخون ناي كفوت أنا كفوت ناتشونا كانوا واجواتشوا مالت بايزوي ناي أملاخ فقار انتاي مخانو فلوت أمبر على سويت خوني إزبلنا سلسلة صباح خام فلات مالت ناي أملاخ فقار من فلات مالتي صباح خام بتجاو مالت هاي مالتي ناي أملاخ فقار بفلات مالت أمبر باي يسوس صباح هاي طريق له صباح هاي ناتي غير له كابدي أولس حديق له صباح سونا كابدي أولس تحدقو سولسك سولسون كتك تحدقو ربع تاي كعشري هاتقابل زل 5 ديابلوس ها ويتاي بارا مصح مش فتنا من تلك بدك اسكاري تمنت لك هذا حدر زلو كم ندن حسب زلنا عمتك قلبنا 300 سوسان معلتي بيسوس نو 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 فورجيت ات براذرز ክትገብርዎ ዘለኩም ነገር ናይ እግዚአብሔር ፍቃድ ፍላጥ እዩ ናይ እግዚአብሔር ፍቃድ ከ ክርስቶስ ሃሌሉያ ታንክ ዩ ሆሊ ስፒሪት ስለዚ እንታይ አይለኩም ዝነበርኩም ዝበልክዎ ንጎሆን ጎኽት አሪለኩም ድሕሪኡ ግን ንጽባሕ ኣይትሕድሩ ኢልዎም ዝኾኑ ቤተሰብ ግን ንጽባሕ ሕዲሮም ንጽባሕ ምስ ሕደሩ እንታይ ኮይኑ ይብል ትመና ሓደ ሓሲኹ ይብለና ምሽ ካልኣይካ ጨኒ ይብለና ምሽ እዚ ማለት እንታይ ማለት እዩ እቲ መና ይጨናይ ምጭናይ ባህር ስለ ዘለዎ ይኮን ናይ ምሕሳኽ ባህር ስለ ዘለዎ ይኮነን ናይ ሰባት ዘይምእዛዝ ምልክት እዩ ወታይ ባረኽ እዚ ኸንታይ ይፀጎም እንተተባሂሉ እዞም ሰባት እንታይ እዮም ኮይኖም ነይሮም ብዛዕባ ጽባሕ ስስዓ ኣትይዎም ስለ ዝነበረ ዘይምእማን ማለት ስስዓ ማለት ምሽ ስለ ስስዓ ከዓ ኩሉ ግዜ እንታይ ዝገብረካ የጭንዎ ማለት እዩ ጽባሕ እንታይ ክኾን ንድሕሪ ጽባሕ እንታይ ክኾን ቀጻለ ዓመት ቀጻለ 10 ዓመት እንታይ ኣነ ክሳብ ሎም ይገለብል ዋው ብራዘርስ ኢየሱስ ኣሎ ሃሌሉያ እስኪ ኢየሱስ ኣሎ በሉ እስኪ ስለዚህ መና ማዓዚ ከቢልና ነርና ራብዓይካ መና እንታይ ጣዕም ዝብል ነገር ተዘራሪማ ነርና ከም ዝበልናዮ ከም ማዓርቅጫ ከም ከዓ ብዘይቲ ዝተለወሰ ቅጫ ዝብል ሳል ሓምሻይ መና ዘላለማዊ እዩ ዝብል ሓሳብ ሎም ዓንተ ተዘራሪማ መና ዘላለማዊ ምዃኑ ብኸመይ ርኢና እንተይልኩምኒ መና እታ ቤተ መቅደስ ፈሪሳ ንብዙሕ ሸሓት ዓመታት ኣብ ዝነበረትሉ ቅድሚ ምፍራሳ ማለት ዝነበረትሉ ግዜ ኣብቲ ቅድስተ ቅዱሳን ውሽጢ ዘሎ ታቦት ኣብ መቐመጢኡ እቲ ዝበልዕዎ ዝነበሩ ኩሉ ግዜ ዝበልዕዎ ዝነበሩ መና ንመዘከርታ ክኸውን እግዚአብሔር ኣብ ስየ መሶብ ወይ ከዓ ኣብ ወርቂ መሶብ ኣቐሚጡሎም ነይሩ እግዚአብሔር እዚ ማለት እንታይ ማለት ይበሃል ኣባህላ ለካ ተተቐሚጡ እንታይ ክኸውን ኣይክእልን ኣብ ናይ እግዚአብሔር ፕሬዘንስን ህልውናን ስለ ዘሎ ክሕስኻ ኣይከኣለን ኣብቲ ዝነበረ ግዜ ግን ኣብ ኢዶም ሰብ ኢድ ክወድቕ ከሎ ሓሲኹ ነይሩ ምሽ ኣብ ናይ ሰብ ጻዕራ ኣብ ናይ ሰብ ጭንቀት ክወድቕ ከሎ ማለት እዩ ነገር ግን ኣብቲ ግን ኣብ ተቐሚጡ ዘሎ ኣብ ናይ እግዚአብሔር ህላውነት ኣብ ናይ እግዚአብሔር መራኸቢ ክብር ነይስ ይኹን ናይ እግዚአብሔር መራኸብና ክርስቶስ እዩ ፕሬዝ ጋድ እግዚአብሔር ዝራኸበሉ ንሕና እግዚአብሔር ንራኸበሉ ድንኳንና ክርስቶስ ይበሃል ፕሬዝ ዘለዎ ኣብ ኩሉ ግዜ እንተ ደኣ ሃሊና እንታይ ኩሉ ግዜ ዘለዓለማዊ ዝኾነ ህይወት ዘለዓለማዊ ዝኾነ መንነት ኢና ኤክሰርሳይዝ ንገብር ማለት እዩ ስለዚህ እዚ መናዚ ርግፀኛ ክንከውን ዝገብረና እስከ ዘለዓለማውነቱ ህያውነቱ ዛስዋ ኢየሱስ በዓሉ እንታይ ኢሉ ኣነ ካብ ሰማይ ዝወረድ ናይ ዘለዓለም እንጀራ ኢልዎም ንዓይ ዝበልዕ ካብ ሞት ናብ ህይወት ተሳጊሩ እምበር ኣይመውትን ኢሉ ፕሬዝ ጋድ ካልኣይ ነገር ከዓ ዝገርመን ነገር ቶሎ ቶሎ ኢለ ጥቕሳት ክሪኦኩም እየ እስከ ቶሎ ኢልና ንኸይድ ሓደ ሓደ ሓሳባት ምስ ሓድሽ ኪዳን እንዳራኸብና ክርኢና ናይ መጀመርያ ዘፀኣት
معرف 16 قطر 30 كلتن 33 زل حساب كنرينا زلالماو خوينو ابتي ناي እግዚአብሔር محضر تابوت ابسي مصوب ويكا ابسي فيوري ديزبلو فيو نيبز كوم يبلا زبلو مثلا متغرينيا ابو يقمط نبره يزبلنا كينا رايسكي زصات كلاتنا كيدينا زصات زيت فلطو منالبات انت داهليهم هاللويا قدما يسامع حلف الكهات رخبه هنا ገለገለሰብ ያዕቆብ መልእክት ተውጽኢሉ ዋና ሓንቲ ሓፍትና አገልጋሊትያ ሓራይላ ነው ያዕቆብ መልእክት ትደልና ብዘፍጥረት ከይዳ ካብ ዘፍጥረት ናብ ዝተመሊሳ ካብቃት ዳሕራይ አቤት ይዘሉ ያዕቆብ ኢላቶ ክብርነ ይሁን ለካ ያዕቆብ መልእክት አይትፈልጥን ሓፍትና አገልጋሊት ከ አገልጋሉ ኮይንካ ዘጻአተበ ከባቢ ከም ዘሎ ካብ ዘይ ምፍላጥ እግዚአብሔር ይሰውረና ሃለ ኤኒዌይስ ምስ ባይብልኩም አታችመንት ተኸሎኩም ተሓደ መግለጽኩም እሲ دحر زفترت يزلو زصات مالت زموصا مالتي بقى غلظ بده زفترت مالت زفترت مفتار مالتي مش ايكون اندي دحريخه زصات كا زموصا مالتي زوت اسرائيل زوصلو مالتي كابي كاب ግብጽ زوص زليواوያን የሌዋውያን አገልግሎት ናይላውያን አገልግሎት ማለት ዘህልቁ ማለት ከሙቁጻር ማለት ናይ እስራኤላውያን ቁጥር ማለት ዘዳግም ካስ ተደገመ ከም በሐድሽ ዳግም ገይሩ እግዚአብሔር ሐድሽ ትውልድ ኸውጽ ኸሎ ናብ ከነዓን ከአቱ ኸሎ ማለት ስለዚህ ናብ ዘጻአት ተኽሪት ዘጻአት ምዕራፍ 16 ቁጥር 33 ከምዚ ይብላልና ሙሴ ድማ አሮን አቅሓ አምጺኻ እንታይ አምጺኻ እሺ አቅሓ አምጺኻ ናቡ ሓደ ጎመር ሙሉ ማና አእቱ ክንደይ ጎመር ሓደ ጎመር ክንደይ ሊትሮ ኢለኩም ነራ ክልተ ሊትሮ ማለት ክልተ ሊትሮ ምናልባሽ ማይ በልዎ ወይ ዘይት ዝሕዝ በልዎ كل حدا قمر سلزي إسرائيليان كل جزء نقول خاري خلوا أبزيهم ولا توصلوا جزء خدوا خلوا كن ده قمر يزخون كل حدا قمر يزخون حدا قمر كأخل تلي ترومانتي كابو أبزيهم بس يوم سأفتي أبو خبز خلوا كن تيتخون حنتو قمر تخون أنا إسم زمتخا نيسان يرا نابيدهم كتبت حلها ملء تخون إذا ما لتاي مالتيو بزح زأكبة آية رفن بزح زقودو لها آي قودو آي نكين هاللويا إذا ما لتاي مالتي ما نم كي مكحت أجانو كله معري بريز قال أب حدش كده أنت أجانا خريستوسي ملك عنا مالتي. تاسوا يسي داني مس سامي كي رأى ويكا داناي فيلي مس هيلو كي رأى ناتي حيش كلامه ناتي نقص كي بهالو معر ملك أخوينو جزاب هير نابو زنس خين مكح مالت بخلت ملك عزلكع حدا مكح انتاي خابايز بلد أنا خاب حدا زبلت كوي خايب كيتبل تخال أي مكح انتاي أنا زنا أسكي مبالو نتمكح تيبايزه زنا أصلا نجار على النتيلك أنا على خسر حتى تقول لي خامنتي زبالة أصلا نجار تيلك خم سلزي ما نم كي مكح خاب كبري ويك خاب صراح هيكون اتني حدش كده أنا ملك عنا خلاتنا معرخ وين الزمات أماني كريستوس سلزي جمرنا كريستوس هاللويا سلزي قولوا له نجار يسمع كله إجزابير مسكن تقولوا له زنبرة نجار بكريستوس يسمو لي الله خمسة ده سيسب قولوا يسمعن له بادو نتسمعن له تيلك أنا بكريستوس مصايا ناب كريستوس كم صخلها جمرو ملو يخون مالتي سلازي له إذا مسفريت جمر زي أقول لك إسرائيل أنت تقوم لازم نبرو جمر غير كا أقحم صمو بعالك كم إلوه تاي جبر نفتق أحم من نقمت إلوه نمن تاي أنت تباهيلو كم رأينا رأيون تاي كم زبولك زي أبيهر أمسي خان أبو حدا جمر ملو منا أتو نولد ولدهم كعقور كأب قدم إجزابير أمبرو بلو أرون كأخمت إجزابير موسى عزازو عقور أب قدم يتي مسكر أمبرو دك إسرائيل ناب عد هاجر كسع زخدو زاتو 4 عمت ما نابلعو ناب وسن هاجر كنعان كسع زبصحو ما نابلعو بلنا اتوانا نطبيتها زي أقحا أنت تباهيلو تولو إلنا إبراهيم معراف 9 إنا نرخبه انتهي كم زخونة رأيه إبراهيم معاف 9 قطر 4 لو حدش كده جينا الرأيه أبتم سكر تابوت يتقمد أنيرة عبراويان معرف 9 قطر 4 انتهي بلنا أبقى خبل على الجميع راح نتطرق أسبوع انتهي بلنا دون قوة تخيلنا برا أمي بلنا قطر خلته أبتقد مختركب قدستي اتبهن كفليك أنديلن صدقان انجيران مرأي نبرة إذا قنديلن صدق على كأمني انجران أمني
ኢየሱስ ኩሉ ግዜ ነይረን 12 እንጀራ ባይዘው 6 በዝ 6 በዚ ኣብ ቅድስት ማለት እዩ እዘን 12 እንጀራ ከዓ ንመን ዝውክላ 12 እንጀራ ኩሉ ግዜ ዝቕመጣ ሰንበት ዝቀየራ ማለት እዩ እዚ ከዓ ክሳብ ክርስቶስ ኢየሱስ ዝመጽእ ምስክር ዝነበረ እዘን 12 ዝክሮ ይኹም ኢየሱስ 12 ደቀ መዛሙርቱ ምስ ኣከበ ካብቲ ዝነበረ ምሳሌ ገይሩ ቆሪሱ 12 እንኩ እዚ እንጀራ ኢሉ ቆሪሱ ይቦምሽ ኣይኮነ እንዴ ኤግዛክት ኣብኡ ዝነበረ ጽላል ኣብ ዝተፈጽዩ ማለት እዩ ዛስ ቢኢዶም እህሊፍ ሂብዎም እንታይ እቲ ናይ ዘለዓለም መና ናይ ህይወት እንጀራ ወንጌል ንመን ነቶም 12 ዳሕራይ ተቐቢሎም ንዓና ከዓ ሂቦም ናሳቶ ጳውሎስ ከዓ ካብ ጎይታ ዝተቐበልክዎ ኢልና ማለት እዩ ድሕሪ ታያት ብዘላት ሓሳብ ቀፂላ ቁጥሪ 3 ብኽንየው እቲ ካልኣይ መጋረጃ ግና ኣብቲ ድንኳን ቅድስተ ቅዱሳን እትበሃል ነበረት እቲ መጋረጃ ሓሊፍካ ውሽጢ ተኣቱ ከለካ እንታይ ትበሃል ነይራ ቅድስተ ቅዱሳን ብጣዕሚ ዓብይ ገለገለ ገይርኩም ከይተሓሰቡ ባይዙ ክንዲዛ ገዛ ክትከውን ትኽእል እያ ንእሽተይ ኣብ ጣዕሚ እዚ ማለት እንታይ ማለት እዩ ቅድስተ ቅዱሳን ክንዲገለ ዝኸውን ናይ እግዚኣብሔር ክብሪ ዝዓበየ ሻይካይና ዝበሃል ክብሪ ዝግለጸሉ ግን ኣብ ዝነኣስት ቦታ እዚ ማለት ኢየሱስ ብሰብ ሳይዝ መጺኡ بسبب سايز تروي خلها استنعاق دم جبات يبلون مش وكابي يبلون اليوم زعف قدس نقدر قلنا إجابة كبر أبوني له هاللويا praise God أبتخن تسب كوين الزمت أنا يباري عمل حزو أبزمت أجن ودا أملاخ أبزخونه من نيرو نايك إجابة كبر نيرو لك أب سايز يكون نايك إجابة كبر نايك إجابة كبر بمت أنوي سايز يكون نايك خبر لكعد وتاي بارخ قال أملاخ نقدر خلون تايلو إذا قدسان وش تاينيري لنا صورة بعشرة أيوة أبقى صنها ورقي بخل وجن بورقي تلبت أتابوت كيدان نبرة أمه نسونة مانا زحازت في ورقن نتا مانا زحازت هاي جبرت نمن زحازت نمن زحازت مانا تمانا استقامت لا تاينيرا في ورقي هاللويا حدا الله تجاجي الله مثلاً هاللويا خلاتهم صحوا فريزة يا فهمت فلكوا حدا قالت نعي حد يستيم أنا محارين يبزع عم السبخني رأي بس تردون يقول أوكي أنت إزبل الناس رأيهم نسونة منا زحازة في وركن زت أتعت زنجي أرون صلات كيدان زحزانة برا سلستنا قرات نيران مالتي أنت نايمنا مقامتي تاينيرا في ورك تخالي ناي أرون زلم لمت بتري بخمي علم لي ما ذكروا يا خمش ماني خجل قال لهم كنت عم سفط أرو ده حراك زابير 10 تخلت بترن تسأليلو 10 تخلت بتر مسمصو بتصبحيتو خمص خلو ناي أرون بترين تخوينا حديرة أتي حديرة سلزة قال ماني زخون مالتي كأكنات ويكا أكحنات نماني زقبوا مالتي نعرو أرون نامني كريستوس هاللويا مريم ما يكون تنات ناقل قال جبريل ميكائيل قال ما يكون جابر يكون هاللويا أبكر مكزابير تطلع بتري ماني نايم دحان بترنا يسوع هاللويا ويتاي بارخ سبات بك حد نقدر كتع تفاطيرنا يا رب إسرائيل من كم من ينسيله إحنا هون قلقل نخلينا إحنا هون كنت بن نخلينا يكالي يلوم مالتي دحرين تايلوم بل كريوم يلوم 10 تخلت بترن تسألي كابتن 10 تخلت بتري اتات اتعت حدر نسو ناتي قلقال يلوم ويتاي بارخ زغان خريستوس مسالي مالتي ده سوي ليك أكهنا خوين يسوع اتقطع بترنا خوين يسوع زلا علما وليك أكهنت أب كريستوس زلوا التساسي تخنت هايلوا ناي موسى صلات الله ناي موسى صلات انتاي تن 10 صلات مالت انتاي قصلا يمش ابرخ ذكروا يهم كاب እግዚአብሔር ተቀቢልዎ ወርድ ከሎ እስራኤላውያን እንታይና ገበሪዎም ናይ ጨፈሮም እስራኤሎም ካብ ደርቢ ወይ ብለና ማለት እዩ ዳሕራይ ካ እግዚአብሔር አምጽ ጸሐፊ ልወኻ ጽሒፉ ማለት እዩ ደስም ይባሉ ግን ስለዚህ እዘን ሰለስተ ነገራት ነይረን ኣብቲ ውሽጥ ታቦት ማለት እዩ ታዋና ነጥብ ላይ ነው ማዓን ትምርተይ ግን ታያ እታፍዮ ሞሰብ እንታይ አኔራ ዘላለማው ሙኻና ናይ ክርስቶስ ኢየሱስ ናይ ህይወት እንጀራ ምሳሌ ሙኻና خرئنا ስለዝደለ ምንም ነገር ከይኮን ንብዙሕ ሺህ ዓመታት አበይኔራ ኣብ ቅድስተ ቅዱሳን ኣብቲ وش تابوت نيرا مالتي سلازي زنجرا زغا كريستوس كوينو مزي هاللويا نرأيس أب حدش كيدان كيدنا يسوع تاي كم زبالة يوحنس وإنجيل معراف شدشته يوحنس وإنجيل معراف شدشته